Dumneavoastră, uite, de șpetou și de iștuși! Islam! Islam! Pătulă dunia că gărzi la gheave! Panahua! Mor aga da ce dodei salur de o băci pinză de gana. Mor oi zămazlă ta nechi. Și de zananau păchetu că-i musulmanan băci mlăcălăl gana. داسی ممڑ کے گا تچی پیدا شوئے تا جڑل خلق و خندل داسی مڑشا چی تخان دیو خلق جاڑی او کی گنا نکاو شی وادو شی نو داسی دو سالور رزی بعد بیا منگ پختنکو دو وادالک سنگ دے اپلاری داسی او خان دی دوم را غمجن خاندا کئی دا غد آغی خاندا او دا آغی درد ترجمانی زنشم کولے ادا سے وہ خان دی کانا وہی مولانا سے وہ خو جدا شوے دے ولی وہی خزی خپوا دادے توی زماستا دے مور سر جون نتیری کی دے ور توی بڑای شوے دے دماغ وی کار پریخے دے گزارا ور سرکو مڑا بشی بس خلاص بشو دے دوی بیدا سی وی دوی بیدا سی وی چی زور شی ستی جوڑ شی وی دوی بیدا سی وی چی ده شپیتو شی ده یشتو شی دوی بیدا سی وی قرآن سوی افیم ولا تن هر هما قرآن وی افیم ولا تن هر هما قرآن وی اما یبلغن عندک الکبر احد هما او کلا هما فلا تقل لهما افیم ولا تن هر هما وقل لهما قولا کریما دوی سر با داسی خبری که سنچی تما شوم بیو تا سر غنیمی نمی وڑی وڑی خبری که ولی کنا دل غٹ لسٹ ور کڑی چی کور دراشی وی تا خسرا نوڑا مور وی صدرا نوڑا خز وی صدرا بچے وی صدرا نوڑا لور وی صدرا نوڑا دے خطول ورزی بار پا ٹینشن کے پا بی روزگاری کی تی رکڑی کنا تا سوچی لارشی نندہ تجربہ ہو کئی چی دے چا مورشتا کنا ورشی اگو رئی خوا اگا بڑے وی اوڑڑی تا ناستی کنا تسبی ورس رئی دیتا آواز کی بچی ادے خوارا شا وی تو خوزار ہوئی تلے وی صدی خوڑلی منو بچی اٹول اورس کی دی سخوڑلی دیو کنا اے مورستا عظمت تا سلام دے مور اگا دا چی ڈوڑی سلور دیو بچی پینز دی کنا مور وی زمازل تا نکی گی مدت ہوئی میری ماں نہیں سوئی میں نے ایک مرتبہ کہا تھا مجھے اندھیرے سے ڈر لگتا ہے رب چکل د مور تعارف گئی او کل د مور د جوڑول حکم کو پرشتو جوڑ اکڑا خوچی اللہ تعالیٰ ورددا سیو قتل کنا نو اللہ تعالیٰ خپل پرشتو توی دی کہ یو کمی دا وی س کمی دا وی زما د طرف نا پدی کے د خپل بچی د پارا محبت واچوئے د چمڑشی دیوی قبر لوگا ور کئی کپن بور لزاخلم دا زما مور د پمای حق دے تا خو جوندی پس مکن نواز لی دا تنن کٹ لوگے ورکے تو خلاڑے محروم شوے کنا موسیٰ علیہ السلام دا اللہ وی موسیٰ مخ کے چرات لے چیار سنگ رات لے بس ٹک دا اس چرازے دیر پا احتیاط رازا اللہ وجہ صدا مخ کی تاثر دا مور دعا وا اس تا مور مرشو کناغے دعا گانو نا محروم شوے دا زمان خپل کمال دے چی دلتا ناسیو منگ دو نیو چی دلتا کینو منگ دا دے قابل یو چی پدے پدے اہمو قیمتی زیبان دی منگ ناستو کو نا دا دعا دا دا دعا دا وہ نوائے دل باری ہو یا ادائے عاشقانہ جو دلوں کو فتح کر لے وہی فاتح زمانہ زبار بار وے مڑکے گے خواسی مڑکے گے کنا خکولے مڑشا خکولے مڑشا دا سی مو مڑکے گا چی دا خلق پٹ پٹ بدے زڑکے خان دی دا خلق پٹ پٹ بدے زڑکے خان دی چی شکر دے چی مڑشو
داسی مڑ کے گا تچی پیدا شوی تا جڑل خلق و خندل داسی مڑ شا چی تخان دیو خلق جاڑی چی مرے خو ہمرا چی سوک تاو دل پسیو کا ممار شو ملڑم شا چی پا مرگ دی سوک زڑ خکا دا معاشرہ دا دا مسلمان پا نظر رازی دا دا بے حیائی بازارونا دا دا ظلم بازارونا سنگا برداشت کوئی تاسو چیت پا دے معاشرہ کے دا وڑے معاشو میں عزت لوٹ کی و بے مڑکی علتے و غرزائی کا نا سنگا برداشت کوئی تاسو چلتا دا پلسطین مسلمان پا تکلیف کے دے کا نا آغا حامل خزا چی بخیٹ اے معشوم دے پا بمونو کی والو تکنا اے مسلمانانو رابیدار شئی دا زنانو بخیٹو کی مسلمانان بچی مڑکڑل کنا نل اسلام اسلام پا ٹول دنیا کی گرزی لگے آگے پناہ واڑی نن ستاون اسلامی ملکونا آگے اسلام تا آگے مسلمان تا پناہ اور کولو تا تیار نہ دے ان پرون پہ اوٹل کے ڈوڑے خوڑلا پا پے خور کے مرکرو ویل بوتل راوڑا ما ورتوی الک بوتل خونسکو او کسکو نو چرتا پاکستانے خلے گنتی سراوڑا باتی مولانا سے منگ سر خو پاکستانے بوتل نشتا دے ننم تاسو دا مکڈونل خوراک کوئی ننم تاسو دا کیپسی نا خوراک کوئی ننم تاسو دا بھی مصنوعات مشروبات استعمال ہوئی وزالک اضعف الایمان اے ضعیف مسلمان دستا دے ایمان میں یار دے کم ورس چستا دا مرگ مقرر دا کنا دا مخ کی رستو کی گی نولی دوم را بوس دے لیے زما بروزگار خراب شی زبا تاوانو کما دا سمکا وی دا یو بل دردونا محسوس کی منگتا وی المؤمنون کرجل واحد اے مسلمانانو تاسو یو بدن یی نو دا دی یو بدن مطلب سدے و این اشتکا عینو ہو کپستر کا تکلیف دے اشتکا کل ہو ٹول بدن ناقل آ رہے کپ غاخ در دے انسان تا خوب نورزی دا دغی غاخ دا در دا وجی ٹول اندامونا بے قرار دی اوپا تکلیف کی دی کنا تا دا بل مسلمان درد ولی نہ محسوس ہے